کر مصروف ݙتا میکوں کماں جاڳدی رہ ڳئی ہے۔ ہک وقت ہا، کر مصروف ݙتا میکوں کماں جاڳدی رہ ڳئی ہے۔ توڑے رات وی ہئی، میݙے آوݨ دا رکھ طمع جاڳدی رہ ڳئی ہے۔ توڑے رات وی ہئی، میݙے آوݨ دا رکھ طمع جاڳدی رہ ڳئی ہے۔ توڑے فالج نال بخار وی ہس، ہس دماں جاڳدی رہ ڳئی ہے۔ میݙے گھر کوں کوثر نندراں ہن، پر اماں جاڳدی رہ ڳئی ہے۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے ڈاکٹر صاحب، کیا بات۔ پر اماں جاڳدی رہ ڳئی۔ واہ۔ پر اماں جاڳدی رہ ڳئی ہے۔ جݙاں گھر وچ آ اولاد ویندی، کھڑ خوش تھی جھمدی ماء اے۔ جݙاں گھر وچ آ اولاد ویندی، کھڑ خوش تھی جھمدی ماء اے۔ پر لکھ شکرانے اللہ دے، ٻہہ متھے چمدی ماء اے۔ ٻہہ متھے چمدی ماء اے۔ پر لکھ شکرانے اللہ دے، ٻہہ متھے چمدی ماء اے۔ تیکوں رنگلی کھٹ تے نندراں ݙے، تیکوں رنگلی کھٹ تے نندراں ݙے، ونڄ بھوئیں تے سمدی ماء اے۔ تیݙی تانگھ اچ کوثر رات دیاں کھڑ صحن تے گھمدی ماء اے۔ شاید تہاݙا مزاج ٻیا ہوسی۔ اور ایویں بس ہک مسدس۔ توڑے اݨ پڑھ، توڑے ہے اݨ پڑھ تے خاص نکتی، مگر بھراوا تیݙی تاں ماء ہے۔ تقریباً سارے مہریاں والے ٻیٹھے ہوسو، جنہیں دی اماں زندہ ہے سلامت ہووے، جنہیں دی اماں مر ڳئی اللہ اوندے درجات بلند کرے۔ توڑے ہے اݨ پڑھ تے خاص نکتی، مگر بھراوا تیݙی تاں ماء ہے۔ توڑے ہے ڳل وچ کفر دی ڳٹی، مگر بھراوا تیݙی تاں ماء ہے۔ توڑے ہے ڳل وچ کفر دی ڳٹی، مگر بھراوا تیݙی تاں ماء ہے۔ توڑے ہے کوجھی شکل دی کھٹی، مگر بھراوا تیݙی تاں ماء ہے۔ توڑے ہے کوثر مزاج ڄٹی، مگر بھراوا تیݙی تاں ماء ہے۔